سلام طعنا هبنا زخبركم تملكتي ناس عز حارنا مستفعل تبصات سبورت هنا لكم قدمنا لنا مستبصات سبورت المايوناس فقادي سنة يتعنحيت كون لكم تمني اللخوبة فلا محورتك جمر تمالي أبستخايدة صوتها دربي تقراي سي بي اي بريمير ليج إثيوبيا غانتا والوال يونيفرسيتي عدقرات تعاويتام مبال إسران كلتن سومن بصيحو زركب سي بي اي بريمير ليج إثيوبيا تمال سولوس أبا صوتها دربي تقراي والوال يونيفرسيتي عدقرات مس مدرجنت شرا تراخيبا والوال يونيفرسيتي عدقرات حدن بادو تعاويتام بحتاوت معوت شتو والوال يونيفرسيتي عدقرات دما جيتنا تسفاي مبال 18 دقيقة امزغيبوا ايوم حلاو لدات مدرجنت شرا ريتشموند اي ابي العلي اتقعي والوالو كونكوني حافظ بسرحو طفات مبل 3 دقيقة بقيح كاردي كاب ميدا تسوكيغيوم ولولو تمالي معواتا سعيبو دما نطبا ناب 4 حاف بمبال مبل 17 درجات تقميطان تتركب مدرجنت شرا دما ب 26 نطبي 10 سريعه علام سبي بريمير ليج إثيوبيا صباح اصيلون تكايد ساعه 10 دما مقاله 7 اندرتا مس دريدوا كتما كتغطميا شوعت غانتاتن 10 ورداتن زساتفالو شوع شامبيون اتلتيكس تግራይ اب ከተማ መቀለ መከያድ ተጀሚሩም እዚ ሻምፒዮና ካብ 24 ክሳብ 29 ለካቲት 2018 ዓመተ ምህረት ዝካየድ እንትኸውን ኣብዚ ውድድር ዝተዓወቱ አትሌታት ድማ በብርክ ሃገር ንዝካየድ መበል 55 ውድድር አትሌቲክስ ኢትዮጵያ ተሳተፍቲ ምዃኖም ተሓቢሩሎ ካሕሳይ ወላይ ተወሳኸለዎ አትሌቲክስ ትግራይ ሰላምን ሓድነትን ብዝብል ቴማ 7 ጋንታታትን 10 ወረዳታትን ዝተሳተፋሉ ሻውዓይ ሻምፒዮን አትሌቲክስ ትግራይ ኣብ ከተማ መቐለ ይካየደሎም እዚ ሻምፒዮና ካብ 24 ክሳብ 29 ለካቲት 2018 ዓ.ም ዝካየድ እንትኾን ዕለተ ሰሉስ 24 የካቲት ድማ ውድድራት ፍጻሜን መጻረይን ብምካየድ ውድድር ፈልዩምሎም ኣብ መኽፈቲት ውድድር ተረኺበን መልእኽቲ ዘሕለፋ ኮሚሽን ስፖርት ትግራይ መብራት ሃፍቲ ድማ እዚ ውድድር ኣብ ቀጻሊ ብብርካ ሃገር ኣብ ዝካየድ ውድድር ንትግራይ ወኪሎም ዝሳተፉ አትሌታት ንምሕራይ ዝዓለመ ምዃኑ ገሊፀን ኣብዚ ክልላዊ ሻምፒዮና አካየድና ነቲ ናይ ሃገራዊ ዘለው ሻምፒዮና እውን ድልዋት مخاني وتي بهاجر درجة استقامت مينيما مسارات بمجو كل ناي سبورت بريك داون زلوا ناي أتليتيكس ناي ميدا تجوار هون بكله توداديرهم ني هاجروا شامبيونا دلوا مخان مالت ني سبورت عشامبيونا أتليتيكس تجراي ني سلامن حدنا تجراي بزبل تيم عنا أنا كايدا زلنا سلزي نمراي مقالة مناسي مقالة سجنات مقالة أبتر في ساعتهم أبزن ثلاث ترنزلوا جزء أو استوديوم تجراي نامصو دقافو من كتتله جورو كابزيد اللي خالوت بوتات كمال نزنا رأي ونبذك مصو بزقتام تصعبتك عرفت. إذا ودر نتساتفتي عقم نكفتشون بلوتوث إذا مطاطلي تدرما نبغانتاتن مسألة ما خلات إنك حرر يعدل نفتار كم زي حجز ما على في صحفات فيدريشن أتلتيكس تجراي جيتها شو مع بيروم. التي إسران بعتن كلهم مع جميع سكاولت إسران شعنتني وددور الكاد إسران شعنتن نزاز وددور يخوني أو زي وددور زي بدك أنا سيول تعوتنا وعلو تسوعلو بدك تعطيه تعوتنا وعلو تسوعلو حفشة ودمر ما نوعلو تسوعلو بقولتي مال الوردة نوعلو تسوعلو اللي كانت دمر وعلو أكل تسوع زي حازر مالتي عند علامه زي ما بلش على شامبيونات تجراي بهاجر برك ما بل 55 زكايد وددور أتيش كلهم زخدوا من قديه كاو ساعتهم معكني أبي درجة هم زلوا ساعتهم معكني سالفة درجة لما ناو كلوات ما فتح أكل ساعتي اللي من قدي زي علام كندي مات زين أفضل زي شوعات مسمى فتح أكل شوعات قانتاتن 10 ورداتن تساتفين لا زين أفضل participation وددر زي صباح نقول كلهم زخروا أتليتات محرقي زخون مات زين وددرنا زي ندحن صباح نقول ناس فحنا انتخينا زحش أتليتات كلنا وكلهم بهاجر بركي أو عالم زوار أتليتات المفرقي زخون مات أتى وددر عقم نكتشو كم زحق زمد ما أبزو وددر تساتفو أتليتات تزاريبهم يوم تعبي قنجو تعبي نتريالنا نيرو وددر رباب تعبي قنجو قد سهالو هذا عين فوق رحالي يولد على تجري لا عبيتي أتها أو مدرخ علامات الجري اللي تجاري أمبي خلي اللي بس بلوتوث ترابط لي كتجري تجاري هذه أتوقع صرف اللي جويد يلي ودر زهلي أمزي اللي ودر لا أتلسع لا أقام مثلا حاطرين تساري حسي أقام من تقدر الجحم اللي فلتنا عند ودر زحت التيل وددر بتعمي دسادي يا وزوددر زي لك سعر يا وناس سلطانينا ناكلبي صعريو بتعمي سريحه تزاجاجي يمصينا ازوددر زي بمسعري دما لعلمانم ناكلبينا ناس سلطاني صعريو لكلبي مسفن حصن ميصن انجينيرينغنا لا سلطاني كمسجن يدل بمثرة زي لما عنتك كبستخايد وددرات دمان ب10 متر رحقات وددر فصام دقه تعاتي تكايد انتون اتليت محار حغوس كبغانتا مسوس مينتو قدماي اتليت سمر مولا كبغانتا مسفن كالاي اتليت حغوس غرو مسقل كبغانتا
ጋንታ ዋልታ ፖሊስ ትግራይ ሳልሳይ በመዃን ውድድሮም ዛዚሞም እዮም ብ3000 ሜትር ውድድር ፍጻሜ ደቂ ኣንስትዮ ድማ አትሌት ሕልፈይ ካሕሳይ ካብ ጋንታ መስፍን ቀዳማይ አትሌት መብራት ጸጋብ ካብ ጋንታ ጉና ካልኣይ አትሌት ሃይማኖት በርሀ ካብ ጋንታ መስፍን ሳልሳይ ኮይነን ውድድርን ዛዚመን ኣብ ውድድር ፍጻሜ ወረዳታትን ከተማታትን ደቂ ኣንስትዮ 1500 ሜትር ድማ አትሌት ፍየሩ ጸጋብ ካብ ከተማ ፍረወይኒ አትሌት ቅዱሳን መዝገቦን ዕድል ተደሳለኝ ካብ አጽም እንዳስላሰም ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ደረጃ ሒዘን ውድድርን ዛዚመን ብተመሳሳሊ ብ100 ሜትር ደቂ ኣንስትዮ ድማ ማህሌት አብርሃ ካብ አጽም እንዳስላሰ ቀዳመይቲ ሚሊዮን ገብረታት የሱን ብርክት መስለን ድማ ካብ ከተማ ቆሮም ካልኣይን ሳልሳይን ኮይነን ተዓዊተን ብደቂ ተባዕትዮ ድማ ካልኣይ ገብረ መስቀል ካብ 70 እንደርታ ቀዳማይ ግርማይ ካሕሳይን ጽሩይ እሸቱን ካብ ከተማ ቆሮ ድማ ካልኣይን ሳልሳይን ደረጃ በመሓዝ ተዓዊቶም እዮም በኹናት ተዳኺሙ ዝጸንሐ አትሌቲክስ ትግራይ ንምሕዋይ ኣብ ኣብያተ ትምህርቲ ትግራይ ምስራሕ ውጽኢታዊ ከም ዝኾነ ተገሊጹ እዚ ዝተገለጸ ፕሮጀክት ክብሮም ዝተባሃለ ገባር ሰናይ ኣብ ወረዳ ኣሕፈሮም ጣብያ ኩዶ ነተምሃሮ ሙሉእ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ኩዶ ሓገዝናዊ አትሌቲክስ ኣብ ዝተገበረሉ እዋን እዩ አትሌቲክስ ትግራይ ካብቶም በሰንኪ ኩናት ተዳኺሞም ዝጸንሑ ትካላት ትግራይ እቲ ሓደ ከም ዝኾነ ብምግላጽ ኣብ ዳግመ ሕዌት እዚ ትካል ኣብ ምስራሕ ንዝርከቡ ገባር ሰናይ ኣይተ ክብሮም መዝገበ ብሽም ቢሮኦም ዘመስገኑ ተወካሊ ቢሮ ትምህርቲ ትግራይ ኣይተ ገብረ እግዚአብሔር በላይ ኣብ ዓለም ተወዳደርቲ ዝኾኑ ተተካት አትሌታት ንምፍራይ ኣብ ኣብያተ ትምህርቲ ምስ ዝርከቡ ሰገናት ምስራሕ ውጽኢታውን ዘላቕ መፍትሕን ዘምጽእን ከም ዝኾነ ድማ ገሊጾም መተሓበሪ እቲ ፕሮጀክት ኢንስትራክተር ገብረ ሚካኤል ተኽላይ ብግዲኡ እቲ ሓገዝ ኣብ ጀርመን ብዝርከብ ገባር ሰናይ በዓል ሃፍቲ ኣይተ ክብሮም መዝገበ ዝውሃብ ዘሎ ሓገዝ ከም ዝኾነ ብምግላጽ ካብ ኣብያተ ትምህርቲ ትግራይ ናብ ኣህጉራዊ ዓወት አትሌቲክስ ዝብል ዓብይ መፈከር በመሓዝ ኣብ 6 ወረዳታት ትግራይ ካብ ዝርከባ ኣብያተ ትምህርቲ በጽንዓት መሪጹን ኣብ ምስራሕ ከም ዝርከብን ኣብዚ ፕሮጀክት ድማ ተሓቋፊት ዝኾነት ሙሉእ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ኩዶ ድማ 40 ሰገናት ብምንዋል ናውቲ አትሌቲክስ ከም ዘበርከተሎም ኢሉ እውን ቀጻሊ ክትትል ከም ዝግበረሎም ኣፍሊጡ እዚ ትካል ኣብ ሳይንስን ምርምርን ኣብ ስልጠና መምሃራን ኣብቶም በዓዱ ዝተመልመሉ ሰገናት ኣብ ዝግበር ውድድር ጉያን ካልኦት ደገፋትን እውን ቀጻሊ ሓገዝ ከም ዝገብር ኢንስትራክተር ገብረ ሚካኤል ገሊጹ ኣብቲ ስነ ስርዓት ርክክብ ተወከልቲ ቤት ጽሕፈት ትምህርትን ምምሕዳርን ወረዳ ኣሕፈሮም ኣመራርሓ ጣብያ ሰፍኦ መምሃራንን ክፋል ሕብረተሰብን ተረኺቦም ነዚ ዕድል ንዝፈጠረሎም ገባር ሰናይ ኣይተ ክብሮም መዝገበ ምስጋና ዘቐረቡ እንትኾኑ ካብኣቶም ዘድሊ ሓገዝ ኣብ ምሕጋዝ እውን ቁርጽኛታት ከም ዝኾኑ ሓቢሮም ክብል ጉዳያት ኮሚኒኬሽን ወረዳ ኣሕፈሮም ገሊጹ መባእታዊ ሆስፒታል ሰፋድል ዝሓለፈ ሰሙን ኣብ ዝተዛዘመ ሻምፒዮና ብሽክሌታ ከተማ ዓዲግራት ጋንቶኦም ሰፋድል ዘመዝገበቶ ዓወት ተጠናኺሩ ክቕጽል እጃሞም ከም ዝፍጽሙ ኣፍሊጡ እቲ ዝተገለጸ ድማ እቲ ሆስፒታል ንኣባላት ጋንታ ማውንቴን ብሽክሌታ መባእታዊ ሆስፒታል ሰፋድል ኣብ ዘዳለወሎም መደብ እንግዶት ድራር እዩ ዋና ሰልጣን ጋንታ ማውንቴን መባእታዊ ሆስፒታል ሰፋድል መንእሰይ ቅዱስ ገብረ ጻድቃን እቲ ትካል ኣሰልጣንን ጉጅለ መራሕን እታ ጋንታ ሓዊሱ 11 ስፖርተኛታት መንእሰይ ሓቂፉ ይንቀሳቀስ ከም ዘሎን ትገልጽ ጋንቶኦም ኣብ ቀዳማይ ምዕራፍ ሻምፒዮና ማውንቴን ብሽክሌታ ከተማ ዓዲግራት 2018 ድማ በጋንታ ሳልሳይ ደረጃ በውልቀ ድማ ቀዳማይ ደረጃ ኮይኖም ከም ዝተዓወቱን ኣብቲ ውድድር ድማ ጽዋዕ ጸባይ እውን ከም ዝተሸለሙን ሓቢሮም ኣባላት እታ ጋንታ ብወገኖም ቅድሚ ሕዚ ኣብ ዘይተደለየ ወልፊ ተጸሚዶም ይውዕሉ ከም ዝነበሩን ሕዚ ግን እቲ ትካል ብዘመቻቸወሎም ዕድል ንባዕሎምን ንዓዶምን ዘጽውዑ ፕሮፌሽናል ተወዳደርቲ ንኾኑ በሪ ከም ዝኸፈተሎም ገሊጾም ሜዲካል ዳይሬክተር መባእታዊ ሆስፒታል ሰፋድል ዶክተር ብርሃነ ገብረ እግዚአብሔር ትካሎም ቅድም ኢሉ ኣብታ ከተማ ዝግበሩ ስፖርታዊ ምንቅስቃሳት ይድግፍ ምንባሩ ብምዝኻር ኣብ ዝሓለፈ ዓመት ግና ኣስታት 1 ሚልዮን ብር በጀት ብምዳብ ናይ ባዕሉ ጋንታ ማውንቴን ኣጣይሹ ኣብ ዕቤት ስፖርት ብሽክሌታ ትግራይ ይሰርሕ ከም ዘሎ ኣረዲኦም